رابعيتي سلو قبيت ويت do you know like نسخني رابعيتي حسب سلو راي كم قال لكم شو نعرف مثل عبد حفت لازم نكن عارفين كيف تسمع نوز قطع بحق ما وي تصبرك قلت انا برسها تتخيل عارف كنت راح لك كنت راح برسها تتخيل من يقوم لك راسي كنت كوسي حد ريمودا تلقى حد شاي واو حد شاي وقتها يا اخوينا اوه جاد انت قدامي تكون صغير تدخل غير كولجيت انا تغير بنات نو كولجيت زار اللعب نو يا بك ويلات انت فهمتي ترى يكبر بك اي قطعلنا قطعلك كده قطعلك اني زبر هرب اما ابزي او ابزي ولا انت مريتك وش العين زيتك نعم ما ابزي تخنا وقصي واجت طيب بحد خونا ما طاتنا قبر ايش بك لا عند عين القطعت نوشي تتكلم عند عين يا دسن طاتالنا لا بقى بس كبر سايلن يعني اللي خجلان فلك انا اها مسرت اصلا قلبتني عند هلي دم قلبالش هلي قلبالش تسجنيالش ما عارف الله تني كانت تشكو هيلن شو ما عند هيلن ودا isn't ما يفهم لك ما حسيت سوانا بقلبي نانو انا بيت قلاب تايين ما حسيت ما فهم እኔ ጋርም አንቺ ጋርም ስትል አንዱ ሳይለንት ነው ሁለተኛዋ ሄለነች እኔ ጋር ነች ያለች ደግሞ ጋይስ ታጣጎር እሺ ሁሌ ለሳ ሱጫት ቴም ስለሆነ ይኸውልሽ ቴም ስለሆነ እኔ ጋርም አንቺ ጋር ቢያስቀምጡ ይሰራል ኦኬ አለኪ ኧረ ሲሞን ሙድ ይዛል እንደ በደንብ አድርግለት እንጂ 10 ሺህ ሂሳብ መሰረሰሽ ሕኮን بالبولالتي ኧረ ሲሞን በጀሐ ማርያምን ሙድ ይዛል እንዴ ማምላ ዳኺላ دبل جايز دبل شلا حبن اسك حمشه حبن ناتي سمعني ابكر ما من ازرع كولجيت كمز ماي كولجيت قمنا تصعدي كده سمعني تعدى يرد كده نمر راو كده نمر مقبره يرداني تعدى ايوه شلا تقطع بدم جايز دبل يرداني تعدى قطع بمريم بقى اغلق بقى بس دبل كيف ترى دبل واي عيني سايلين عندك غلاف كنت مني حبس راسا سكن الله خربت اسخو زي بقى خمسة عيني تسقط لك زلو غير كل حسابها حرايدو عيني حميت انه وين انا والد دل اركب هاي برازر الله خدو الله دبل ويت 1 مينيت انا عليها سبيد مولات شو جاي سبيد موت سبيد مولنا نهدال حكا فرحي خا الله خا اتاي فرح اقول فرحي فلت انا قددي وين ديدي كوي تدي ارا وين سبيد لاني مستطو ويني بماريام سبيد لا بيون رات شنو تدي بماريام كوي አሁን ነበርም ስፒድ ላይ የሚሰጠው ሸኔ ማርክ ቴሪ ያመሰግናለሁ ነው አባ ግን ስፒድ ላይ የሚሰጠው አሁን አባ አስጡኝ እሺ ጋይስ ቴሪ አሁን አባ ምላልኝ አባ لا دبل واحد እሺ ሁለት ሰው አና ዳው ذكرين قسم يعني تنك معرض زيد حدش في تنك تدي معرض انا عم كامش ايه حجازك احلى مده اللي لابس دليل معرض خمس جمر تخيل نقرن مساعدوا نقرن ده حجاز حاول على جهه مده احلى مني انا سدت رقم جيم زي لا بس دي تنك فاهم تنك يا اغلنا عجرا يا اغلنا وعني ونسجل له الريان له كيارو وغلط زغمين تغلط تقول الريان له هذا ما غادي زغلقت واه والله حمار قول طيبوا من اليوم ويني هاي دبل فان دبل هاتم دبل هذا وي هم لا بدي حريتين كسمر دبل جايز دبل دبل حمش فريقنا فهم جمر نقرنا اليوم وجايز دبل وهذا ترى قدموا أنت دبل با كي تقطعنا حاجي وانت تقطعنا بحاجي هذا كله دبل أن بنات دبل فاميلي دبل اسك أن بنات انت اسك يا خالي هذا بركلت ايش نقرنكم بس الحين يا زمناتي لو ما انت يا اخي دعي يا اخي تشراتشو مالو مسلني يا زمناتي هاي مصون كا جفترات ناتي سايمصون سلام ماما يا ثانك سو ماتش هسه عليكم الي بابا جايز كلاتكم مالتي عليكم
أتا نزل حرمك أبكر ما أملك أنا حنتك زي وانا جينا قلنا لكم قطعنا كنا بس سلسلة لا بس نسق حنس قانا ده نسق صحفتي عندي سميتي جزيكم وقعتي ما صعتي ده حركة أبو صحفتنا حفتنا ليه سوري حفتنا هو ما ردي سكن أبصر شو الناس ناعس تقربني خمالتي تيجي تقربني نمتي تغير ملك له أتي سلامة بالك نام نقرأتيكم أنا سلام كايت بعد سلامة بالك من ولا إن شاء الله ترى أتا خالد هزخوسي كأنا ما فيش كأنا ما هذا خالد صغا داير لا بقى مسك كذا أتوني كل ترى راح كذا وأنا سلام تبهر كايت بلالي ولا متهيبة كذا أنا خامس انتهينا بدي اليوم ده سلام أنا خام بدك هاي تزار نمو جايز نمو ما نيجا شو اللي عارك ها جيم يو جيب تلغ سعرات ما سعرتنا نايبوتاتنا شو اللي عارك سعرات نايبوتاتنا غصبنا انت تسعرنا انت بخدش انت سعر الناس بخدش شعرنا بعصرت اشحق شعرهم سايلنت كيبني عرفت حيوان من انا بعد بورتنا مورال زي مورال وا ده نورمالي تيك توك ده مرة تدب زي وعوع قلاب اللي خماني معري قلاب فددت لنا هيدا يلا مزوج هاي سطين هذا مني قلاب زنبرو هي بنخيلو هيلن علاتكم هيلنيه معري وريز دقلاب عليتني اي اتاقبتم يلش هيلنيه ቆይ ላስረዳት شنو حجت متى شنو عاد تقتل انا يقرف سلامينا اسكي اسيات قلام من تسيات لا انا هو جماعه صارنا استوي نايبوتاتنا ኤክስክሉዚቭ ሚላለ ኔክስት ኤክስክሉዚቭ ቦክስ አለች ቦክሷ ስትነከት ያሳይሻል ያሳያል እሱን አንድ ክሊክ ማድረግ ነው እሺ ይኸውልሽ ጊፍት መስጫው ጋር አሁን ሌላ አካውንት የለኝም ኤክስክሉዚቭ ሚላለ ኤክስክሉዚቭ ጋር የሆነች ቦክስ ነገር አለች ትንሽዬ ከሱ ቀጥሎስ ታይዋለሽ ማለት ነው ሶስት ነኪት ነው ታይዋለሽ አሁን ነይ እንጀምር ሰሪ መጣ አሁን ግላብ ልላክልሽ አለኝ እንት ዳ ማዓልሽ እሺ ጀምራ ጌምስ ጀምርት አሁን እሺ ስፒድ ላይ እሺ እንሄዳለን ጋይስ ቆይ ስፒድ ሲጀምር አሁን ልበለው እሱ ቢዝ መሰለኝ የኔ ቢዚ ነው እኮ ለዛ ነው ቀድሞ ሰጥቶኝ ሄደ ጊፍት ቀድሞ ያለ ስፒድ ያለ ምን አሁን ሰጥቶኝ እሺ ጋይስ ደብል ነው አሁን እሺ ጋይስ ቢዝ እንደሆነ ካህንጅ ደብል دكسي قاعد دبل حج قايس دبل ولا ما يفهم دبل فتحين من يسوي تقرا يبلا لحد انا قاعد دبل هون قاعد دبل اه دبل هوي قاعد دبل فاميلي دبل قاعد دبل هذا فاميلي قاعد دبل حق زين خرا وين كده ترى ما فاميلي دبل وين قاعد ما نلعب كمان دبل باقرب جميع اكس قرب دبل طيب بعيني بيزن تحرقين كا اب دبلكم تدخل ولا هيك انا دبل كده قريب النغير وين وينتي مارجانا بقى يعني مودات تكون لا اذكر ولا مودات فقط تقرب ما يفهم ثانك سو ماتش ونت اذا اتعيرنا على هنا ممكن كيد طيب مش كنا زي مسكن ماري دنانش عند سلام انت خرابه تحط له كده الناس ما عشان تقعدوا العنار ورش من طلعكم كيف طلع بوش نحكي رح نجي كنت طبعا بابا ما جايز كنت عم بابا مرو الناس وعيني حنت عند مرو ماري كمان I'm fun dama guys I'm fun عند dama مرو داي بليز طيب انت عند مرو اه ماري جايز عند بابا من انت سمنت انا دقاس
انت جايين كو معايا انت بابا جايز كنت ده انا الشلال اكرم ما جالش أتعطن بابي الحين عندي جايز حتى عن بابا أنا ثانك سو ماتش ثانك ما تنسوا تاني ورش نجاري لا مو حجي دبل حجي جايز اوكي ثانك سو ماتش انه فيك يا خيودي دابل حج جايز دابل حمشش حنا بصح سامزي انا مودة تتصاوت هتوصليها يا اخي صاقه بريزي اشعرني بقى زي سعرنا نوصل حنقص ثانك في المعري كاسب دابل ارخى نسب دابل حمشش اشعرني زي اشعرني قوتي زي انا مودة اشعرني جايز دبل وش معايا وقلب فوري اوه قلاب لك ولا جايز قلاب ما راه يجيب لك كلش قلاب تو يكون بس رجعوا وين جايز قلاب قوموا جايز اما قف اللي باليوم امشي زرب ناي دبل ناي ثانك يو ذا هابتي جايز قلاب تقوموا انا قلاب تقوموا جايز بس سرح قلاب كمان انا قلاب وي كمان هلا لا جلاس دجلي قلب قلاب ثانك سو ماتش هلا معاري رجع هي قلاب عطيت كومنت كل تقول الراي تقول كده عيني غنت قبل كاري بدل عيني حنيا تاتي كنا وي زي تتصلي مالت حمد غيرهم من حدا سب قريح وشرير ونات زارب خلاص وعاد تقولي يا تو كده كير رجعت ما يتفردوا انت عم تسمع هايله داي ملكتهم لايك نزانكم من داي نسر عدلت بيهم كيف جهل لايك سولو على صبر مستعد تبي لا يطلعهم فيديو قد يحبوا find it exclusive يلش ماري listen هنا لاي قلاب مستجيبو مستجاو ጋር ካጠገቡ ኤክስክሉዚቭ ሚልለም ከኤክስክሉዚቭ አጠገብ ቦክስ አለች ቦክሷን ስትነኪያት ቀይ ነገር ያሳይሻል እሱ ተርሻል ማለት ያሳይሻል ቀይ ነገር ወይ የት ሄዱ ፈሩ ማርያም በይ ለቤቴ እንዴ እናቻው ሰለኑ ዝም ብላችሁ ነው እንደምትወጡ እኔ እናንተ እንጫወታለን እሺ ማሬ ለስጎ ማሬ ቅጭኝ እንደው በቃ ጋስ ከሞን አረ ሰው የለኝም ብዙ ግን እንጫወት ዝም ብለሽ ይመጣሉ አገኘሽው ወይ ህለና አጀበጃው ቴንክ ዩ ጆ አንተ ህለና ወለላይ አገኘሽው ጎበዝ አይ ቲንክ አገኘችው መሰለኝ አላወቀችበትም ግላብ አንበሴ ደግኒት አገኘችው ጋይስ ኤቭሪቲንግ ኢዝ ትሪፕል ታፕ ታፕ ያረጋችሁ ጋይስ ኤቭሪቲንግ ኢዝ ትሪፕል ጋይስ ደግሞ ጊፍት የመጀመሪያው ስፒል ላይ አንዱ ደብል ፍላወር መምለክ ሆነ ቴንክ ዩ ማማሪ ደብል ፕሊዝ ቴንክ ዩ ቢሊ انا دبل انا دبل ጫወትና انا خان زي ساعه مزي بوزل مسيت مس فلاور دبل كاش دبل ارا دبل وتريبل خان انت دبل دا ويني ثانك يو جو وين تراك كيف حجده كنتو بعد تقرم شوي ይመጣል ሄዳል ፍቅር እና ሰው አብሮ ማይጨርሽ ገንዘብ ብቻ ነው ልቤ ረጋ በል أنت عندك سعر ناتا تريبل حلف متى قال لك يبغى 4 فلاور حج 4 فلاور عيني أكبر نديت نعكم زي فلاور هم يالون 4 أنبابة قيس حج 4 أنبابة 4 أنبابة قيس 4 أنبابة أنا 4 أنبابة ليس من تايتك تبلتك سيمون يا سيمون ينقوم محضر هين أنت قلت أنبابة كنت عم ببدل أنا كنت عم ببدل نجأنا كنت عم ببس كنت عم ببا أبابا my family come on أنا سامسين كنت عم بباخد بقى أنا عند سو guys عند سو عندها حيلناي عندها مسجد لي معري أنا guys عند سو عندها تقول بلو ودري تروح تطلعوني عند سو عندها guys أنا بتجاخو عندها عيني متأسفة أنا شكر أنا عند سو والله عندها واستي والله عندها guys أنا عندها وي عندها بابا عندها
ቆይ ማሪ አልሞላልኝም ላቋርጠው ነው። እሺ ሽኳር እኔም አልሞላልኝም። ቆይ ይቋረጥ በቃ እንትን አባይስቶች ታቋርጥልሽ ግላብ እንትን ይሰጣቸው ወይ እንዲኖርሽ አባት ባይ ከሙ ተጫውተን አንድ ጊዜ ጓደኛዬ ተተችኝ ዛሬ ወይኔ ሲያምር ቴንክ ዩ ወለላይ ጋስ ታፕ ታፕ አድርጉ። እንደዚህ ይሻለኛል። ጥቁሩ አልኮ ላይ ምንኛ ነው እያልኩት ነበር ቅድም። شنف بلا بمنتاي كشنفها بمنتاي كشنفها ثانك يو حلال ميمبرز نسمعك دبل كيس دبل هج دبل انا دبل ابدا بالعنبه تنع 4 7 عنبه اكو اللي بيجوهم ناي دبل دحرك متصني ثانك يو دبل حاوي حزن دحرك تكون كان دبل كيس دبل انا دبل وين حنت اللي بولا هبني وانا قاير حج بساعات guys let's go double my family إذا أصنع أقول لك let's go guys double لازم سيرجر جن السلف مسيب أي سلام أنا تكون دوزي جولي تنتني صدرنا وين يا لدم أكو أنا ما دم على ودم سرعة دقاق مو